حضرات گرامی، اس سے قبل کہ میں سرائیکی مشاعرے کا باقاعدہ آغاز کروں، سب سے پہلے میں بین الاقوامی ٹیلی ویژن MTA کی ٹیم کا اپنی بین الاقوامی ادبی تنظیم انٹرنیشنل اہل قلم سوسائٹی، سماجی ادارہ انسان دوست لیہ، شازیہ خشک ثقافتی کونسل لیہ، بزم علم و فن پاکستان لیہ، قلم قبیلہ لیہ، بزم اہل قلم لیہ، تھل ادبی اکیڈمی لیہ، تھل دامان سرائیکی سنگت لیہ، بزم تخلیق نو لیہ، خواجہ فرید اکیڈمی لیہ، بزم سرائیکی چمن لیہ، بزم دانش لیہ، خیال اکیڈمی لیہ، بزم اقبال لیہ، باہو سرائیکی سنگت لیہ اور پاکستان یوتھ لیگ لیہ کے جملہ اراکین کی طرف سے تہہ دل سے شکریہ ادا کرتا ہوں کہ جنہوں نے اپنی بین الاقوامی نشریات کے لیے لیہ کو منتخب کیا۔ MTA سالہا سال سے ایسے پروگرام ترتیب دے رہا ہے اور ایسے پروگرام ٹیلی کاسٹ کر رہا ہے۔ یہ ان کی کمال مہربانی ہے کہ انہوں نے اپنے اس پروگرام کے لیے لیہ کو منتخب کیا۔ اس تقریب کے لیے میں جناب حکیم فقیر میاں الہی بخش راہی صاحب، جو ہمارے لیہ کے دانشور، محقق دانشور ہیں، ان سے گزارش کروں گا کہ وہ کرسی صدارت پر تشریف لے آئیں۔ ان کے ساتھ مہمانان خصوصی ادارہ انسان دوست کے روح رواں جناب منور اقبال بلوچ صاحب سے گزارش ہے کہ وہ تشریف لے آئیں۔ اور ان کے ساتھ دوسرے مہمان خصوصی جناب چوہدری مسعود احمد ایڈووکیٹ، جو ہمارے لیہ کی معروف سماجی شخصیت ہیں، ان کو زحمت دوں گا کہ وہ تشریف لے آئیں۔ پروگرام کا باقاعدہ آغاز تلاوت کلام پاک سے ہوا چاہتا ہے۔ میں مکرم و محترم جمال الدین شمس صاحب سے گزارش کروں گا کہ وہ تلاوت کلام پاک فرمائیں۔ جناب جمال الدین شمس صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. انہاں آیتاں دا ترجمہ اے ہے کہ میں اللہ سئیں دی امان منگداں شیطان مردود توں، اللہ دے ناں دے نال جیڑھا رحمان تے رحیم ہے، شروع کرینداں۔ ساریاں تعریفاں اللہ سئیں دے واسطے ہن، جیڑھا سارے جہاناں کوں پالݨ آلا ہے۔ الرحمن، او ہر ہک کوں اوندیاں بنیادی تے ضروری چیزاں بغیر منگے دے ݙیوݨ آلا ہے۔ او رحیم ہے، ہر کہیں دی سچی محنت دا او پھل ݙیندے۔ مالک یوم الدین، او جزا سزا دے ݙینہہ دا مالک ہے۔ انہاں صفتاں دے مالک خدا، اساں تیݙی عبادت کریندے ہیں، تیں کولوں مدد منگدے ہیں۔ توں ساکوں سدھا رستہ ݙکھا، انہاں لوکاں دا رستہ جنہاں تے تیں انعام نازل کیتے، انہاں لوکاں دے رستے تے اساں نہ ٹروں، جنہاں تے تیݙا عذاب نازل تھئے یا جیڑھے گمراہ تھی ڳئے ہن۔ آمین۔ جزاک اللہ۔ دو نعت کے شعر کروں گا۔ گناہوں کو مٹانا چاہتا ہوں، نبی کے پاس جانا چاہتا ہوں۔ گناہوں کو مٹانا چاہتا ہوں، نبی کے پاس جانا چاہتا ہوں۔ اگر ہو اذن اشکوں کی زبانی، میں غم اپنے سنانا چاہتا ہوں۔ اگر ہو اذن اشکوں کی زبانی، میں غم اپنے سنانا چاہتا ہوں۔ ازل سے ہوں تیرے در کا سوالی، ازل سے ہوں تیرے در کا سوالی، زمانے کو بتانا چاہتا ہوں، زمانے کو بتانا چاہتا ہوں۔ تیری چوکھٹ پہ رکھ کے سر کو اپنے، نصیب اپنے جگانا چاہتا ہوں۔ تیری چوکھٹ پہ رکھ کے سر کو اپنے، نصیب اپنے جگانا چاہتا ہوں۔ اور میرے آقا تیرے قدموں میں جھک کر، میرے آقا تیرے قدموں میں جھک کر، میں قد اپنا بڑھانا چاہتا ہوں۔ میرے آقا تیرے قدموں میں جھک کر، میں قد اپنا بڑھانا چاہتا ہوں۔ اور جہاں ہر وقت ذکر مصطفیٰ ہو، جہاں ہر وقت ذکر مصطفیٰ ہو، ندیم ایسا ٹھکانہ چاہتا ہوں۔ گناہوں کو مٹانا چاہتا ہوں۔ اب اس کے بعد سرائیکی مشاعرے کا باقاعدہ آغاز ہوا چاہتا ہے۔ سرائیکی مشاعرے کا آغاز میں اپنی سرائیکی غزل سے کروں گا۔ عرض کرینداں کہ کجھ وی تھئے وت وی وفا دی لو جڳیندا رہ ڳیاں۔ کجھ وی تھئے وت وی وفا دی لو جڳیندا رہ ڳیاں۔ میں تاں پتھراں نال وی یاری نبھیندا رہ ڳیاں۔ کجھ وی تھئے وت وی وفا دی لو جڳیندا رہ ڳیاں۔ میں تاں پتھراں نال وی یاری نبھیندا رہ ڳیاں۔ عرض کیتے، ہݨ تئیں اکھ بھال کے ٻیٹھا ہاں تیݙی تانگھ وچ۔ ہݨ تئیں اکھ بھال کے ٻیٹھا ہاں تیݙی تانگھ وچ، میں تیݙی یاداں دے دروازے کھلیندا رہ ڳیاں۔ ہݨ تئیں اکھ بھال کے ٻیٹھا ہاں تیݙی تانگھ وچ، میں تیݙی یاداں دے دروازے کھلیندا رہ ڳیاں۔ عرض کیتے، حرف جتنے میں لکھے ہن، او اندھاری چٹ ڳئی۔ حرف جتنے میں لکھے ہن، او اندھاری چٹ ڳئی۔ میں ایویں ریتاں اتے اکھر مریندا رہ ڳیاں۔ حرف جتنے میں لکھے ہن، او اندھاری چٹ ڳئی۔ میں ایویں ریتاں اتے اکھر مریندا رہ ڳیاں۔ عرض کیتے، میں جیہاں وی سخت جاں کوئی نہ ہوسی شہر وچ۔ میں جیہاں وی سخت جاں کوئی نہ ہوسی شہر وچ۔ میں ݙکھاں دی جنج دے وچ جھمراں مریندا رہ ڳیاں۔ میں جیہاں وی سخت جاں کوئی نہ ہوسی شہر وچ۔ میں ݙکھاں دی جنج دے وچ جھمراں مریندا رہ ڳیاں۔ تے زندگی دی قبر دا کتبہ میکوں آدھن ندیم۔ زندگی دی قبر دا کتبہ میکوں آدھن ندیم۔ چپ دے لہجے وچ وی میں اکثر ٻولیندا رہ ڳیاں۔ کجھ وی تھئے وت وی وفا دی لو جڳیندا رہ ڳیاں۔ میں تاں پتھراں نال وی یاری نبھیندا رہ ڳیاں۔ میݙے ایں چند ٹٹے پھٹے شعراں دے بعد میں ہݨ گزارش کریساں ساݙے لیہ دے مہاندرے شاعر، نوجوان شاعر تے باہو سرائیکی سنگت لیہ دے خزانچی سئیں مختیار شیخ صاحب گزارش کریساں کہ او اپݨے کلام توں نوازن۔ دوستو، السلام علیکم۔ ہک قطعہ سئیں۔ عجیب دنیا دے رنگ ݙیدھاں، عجیب دنیا دے رنگ ݙیدھاں، پئی مچی گھر گھر اے جنگ ݙیدھاں۔ سمجھ اے مختیار نئیں پئی آندی جو راہ شرافت دے تنگ ݙیدھاں۔ تے ہر سر دی ہے ٻولی لڳی۔ دوستو، ہک قطعہ ٻیا پیا۔ ہر سر دی ہے ٻولی لڳی، ڈھیر تے بھانویں تھولی لڳی۔ میݙی من توں ٻاہر نہ آویں، متاں کہیں دی گولی لڳی۔ ہر سر دی ہے ٻولی لڳی، ہر سر دی ہے ٻولی لڳی، ڈھیر تے بھانویں تھولی لڳی۔ میݙی من توں ٻاہر نہ آویں، متاں کہیں دی گولی لڳی۔ تے ہک مسدس۔ ݙیدھاں ودی ہوسی۔ عطا کرو سئیں۔ اچھا سئیں، غزل سݨ گھنو بس۔ چلو۔ دوستو، غزل لکھے پئی۔ تھئے ہجر دے سینے اتے کتنے زخم تیݙے سوا۔ تھئے ہجر دے سینے اتے کتنے زخم تیݙے سوا۔ بے وقت میں مظلوم کوں ڳئے ویڑھ غم تیݙے سوا۔ تے ہئی تانگھ اے بیمار دی آسی سڄݨ ملساں اوکوں۔ توں آ ڳئیں تاں ٹھیک ہاں، بیمار ہم تیݙے سوا۔ تے میں تھی کرئیں کلہا جݙاں لکھدا ہاں جاں غزلاں تیݙیاں۔ روندا ہے وت کاغذ اتے میݙا قلم تیݙے سوا۔ کیا بات ہے۔ تے جیں ݙینہہ دا سانول چھوڑ ڳئیں نئیں عید کیتی کوئی اساں۔ جیں ݙینہہ دا سانول چھوڑ ڳئیں نئیں عید کیتی کوئی اساں۔ ہک پل گزردا نئیں میݙا تیݙی قسم تیݙے سوا۔ تے تیݙے تصور وچ سڄݨ ݙینہہ رات روندا رہ وینداں۔ تیݙے تصور وچ سڄݨ ݙینہہ رات روندا رہ وینداں۔ کھل نہ سنگیا ہک پل کݙہیں میݙا صنم تیݙے سوا۔ تے ہک رات تیݙی تانگھ وچ ٻیٹھا ریہاں ٻہوں دیر تئیں۔ شفقت صاحب۔ ہک رات تیݙی تانگھ وچ ٻیٹھا ریہاں ٻہوں دیر تئیں۔ توڑے جو ہئی سالاں دی پر ڳئی رات دھم تیݙے سوا۔ تے مظلوم دی اکھیں وچوں پاݨی دی جھا آوے لہو۔ مظلوم دی اکھیں وچوں پاݨی دی جھا آوے لہو۔ کیتا نی کہیں مختیار تے ایجھا کرم تیݙے سوا۔ تے تھئے ہجر دے سینے اتے کتنے زخم تیݙے سوا۔ دوستو، غزل ہک۔ بکھ دے ہوٹوں چو سڑکے تے ٻال یتیم ہک روندا پئے۔ بکھ دے ہوٹوں چو سڑکے تے ٻال یتیم ہک روندا پئے۔ لیر کتیراں کپڑے تن تے ہار ہنجوں دے پوندا پئے۔ تے بکھ دے زور توں لب سک ڳئے ہن، منہ چوں لفظ نکلدا نئیں۔ بکھ دے زور توں لب سک ڳئے ہن، منہ چوں لفظ نکلدا نئیں۔ بدلے وانگوں وسن اکھیں وسمے تن کوں دھوندا پئے۔ تے زر دی ایں تقسیم غلط کوں، زر دی ایں تقسیم غلط کوں لوک مقدر آہدے ہن۔ زر دی ایں تقسیم غلط کوں لوک مقدر آہدے ہن۔ پر جذبات غریب دے جابر اݨ پڑھ سمجھ کے کوندا پئے۔ تے تھیوے حق تقسیم برابر، ربا ایجھا ݙینہہ ݙکھلا۔ تھیوے حق تقسیم برابر، ربا ایجھا ݙینہہ ݙکھلا۔ کیوں مجبور اچ تیݙے ہوندے غم دا جوڑا جوندا پئے۔ تے اپݨی شان ودھاوݨ کیتے، اپݨی شان ودھاوݨ کیتے وت اڄ ہک خود غرض سڄݨ۔ اپݨی شان ودھاوݨ کیتے وت اڄ ہک خود غرض سڄݨ۔ زخمی تن مختیار دا کر کے خون اچ مہندی لوندا پئے۔ مہربانی۔ سئیں مختیار شیخ صاحب اپݨے کلام توں نوازدے پئے ہن۔ ایندے بعد میں دعوت کلام ݙیساں ساݙے سرائیکی دے مہاندرے شاعر سئیں ساجد سواگی صاحب، ساݙی باہو سرائیکی سنگت لیہ دے رابطہ سیکرٹری ہن، انہاں گزارش ہے کہ اپݨے کلام نال نوازن۔ سائیں میاں صاحب اور منور خان صاحب، سارے دوستو، میری طرفوں السلام علیکم۔ ہک ݙو قطعہ عرض ہے سائیں۔ جی۔ حرف قرآن دے سکھݨے پوسن۔ میاں صاحب، عرض ہے سائیں، حرف قرآن دے سکھݨے پوسن، تخت فرعون توں چھکݨے پوسن۔ واہ جی واہ۔ کر کے قائم نماز حسینی، ورق تاریخ دے لکھݨے پوسن۔ مہربانی سئیں۔ عرض ہے سئیں، حرف قرآن دے لکھݨے پوسن، تخت فرعون توں چھکݨے پوسن۔ کر کے قائم نماز حسینی، ورق تاریخ دے لکھݨے پوسن۔ اور سوجھل پاک قرآن توں گھنسوں، سوجھل پاک قرآن توں گھنسوں، یثرب دے سلطان توں گھنسوں، یثرب دے سلطان توں گھنسوں، اپݨے خون دا بدلہ ہک ݙینہہ ساجد ونڄ ایوان توں گھنسوں۔ ساجد ونڄ ایوان توں گھنسوں۔ اور ٻیا قطعہ سئیں کہ ظالم نال بغاوت تھیسی، ظالم نال بغاوت تھیسی، کوڑے نال عداوت تھیسی، ساجد سانگ دی نوک تے ہک ݙینہہ پاک قرآن تلاوت تھیسی۔ ساجد سانگ دی نوک تے ہک ݙینہہ پاک قرآن تلاوت تھیسی اور داخلہ تھیسی شان مطابق۔ توجہ چاہساں سئیں۔ داخلہ تھیسی شان مطابق، مرشد دے فرمان مطابق، جیڑھا مکتب داخل تھیسی، ملسی درس قرآن مطابق۔ اور ہک ݙو مسدس سئیں کہ گھدے سوچ کے رستہ کربل دا، اساں کربل کوں ہتھ پا گھنسوں۔ گھدے سوچ کے رستہ کربل دا، اساں کربل کوں ہتھ پا گھنسوں۔ آیا نظر پہاڑ جے نفرت دا، اوکوں خیبر وانگ ڈھہا گھنسوں۔ تے ملے پاک علی توں درس جیڑھا، ہر حال اوکوں اپنا گھنسوں۔ اتھاں دور یزید مٹا کے ول، اساں حق دی ڳالھ منا گھنسوں۔ جیڑھا ٹرسی نال غریباں دے، اوندا ضامن پاک حسین ہوسی۔ ڳیا رہ جو ساجد سوچاں وچ، او حشر دے وچ بے چین ہوسی۔ ڳیا رہ جو ساجد سوچاں وچ، او حشر دے وچ بے چین ہوسی۔ تے میݙا محض مطالبہ جنت نہیں، فی الحال تاں طلب نظام دی ہے۔ میاں صاحب، میݙا محض مطالبہ جنت نہیں، فی الحال تاں طلب نظام دی ہے۔ مٹے فرق امیر غریب اتھاں، ایہا ہر جا خواہش عوام دی ہے۔ مٹے فرق امیر غریب اتھاں، ایہا ہر جا خواہش عوام دی ہے۔ قرآن اندر آیات جے آئی، جتھ آقا نال غلام دی ہے۔ متاں سمجھیں ساجد خود آکھے، ایہا بس تبلیغ اسلام دی ہے۔ اتھ دور محمدی آ سڳدے، اتھ دور محمدی آ سڳدے، جے قوم کوں حق دا وعظ کروں، ݙیوں سجدہ کربل وانگ اساں، وت اونویں قائم نماز کروں۔ مہربانی سئیں۔ اور ہک ݙو شعر سئیں غزل دے۔ جی جی، عطا ہووے جی۔ دل وچ خاص امنگ ہے ساݙی، دل وچ خاص امنگ ہے ساݙی، نال فرعون دے جنگ ہے ساݙی، نال فرعون دے جنگ ہے ساݙی۔ سوچ حسین جوان نظرسی، توڑے جندڑی تنگ ہے ساݙی۔ ہک ادھ ڈھول نشانی جوڳی، رہی نہ ٻانہہ تے ونگ ہے ساݙی۔ اور صاف شفاف ہے شیشے وانگوں، صاف شفاف ہے شیشے وانگوں، نہ کوئی دل تے زنگ ہے ساݙی۔ بکھے تسے روندے کھاندے، گزری کئی کئی ݙنگ ہے ساݙی۔ اور ہے پرواز شاہین دے وانگوں، نہ پرواز پتنگ ہے ساݙی۔ آیا وقت تاں بدلے گھنسوں، آیا وقت تاں بدلے گھنسوں، ساجد ڳالھ اٹنگ ہے ساݙی۔ والسلام۔ مہربانی۔ اے ہن سئیں ساجد سہاگی صاحب، جیڑھا اپݨا انقلابی کلام عطا کریندے پئے ہن۔ انہاں دے بعد میں دعوت سخن ݙیندا پیاں ساݙے ٻہوں مہاندرے شاعر سئیں شاکر حسین کاشف صاحب، بڑے انقلابی انہاں دے کلام ہے پیا۔ تے باہو سرائیکی سنگت لیہ دے جنرل سیکرٹری ہن، میں انہاں کوں دعوت کلام ݙیندا کہ سٹیج تے تشریف گھن آون۔ سئیں شاکر حسین کاشف صاحب۔ معزز سامعین، السلام علیکم۔ ہک رباعی کہ وفا دی جھوک بر تھئی اے، حیا دے ویݨ آندے ہن۔ وفا دی جھوک بر تھئی اے، حیا دے ویݨ آندے ہن۔ انا کوں ویچ چھوڑا نے، انا دے ویݨ آندے ہن۔ انا کوں ویچ چھوڑا نے، انا دے ویݨ آندے ہن۔ اور میاں صاحب، کہ جنہاں ہتھاں کوں ہݨ توݨی ٻہوں سک ہئی رنگیجݨ دی۔ جنہاں ہتھاں کوں ہݨ توݨی ٻہوں سک ہئی رنگیجݨ دی، انہاں ہتھاں تے چھالے ہن، حنا دے ویݨ آندے ہن۔ انہاں ہتھاں تے چھالے ہن، حنا دے ویݨ آندے ہن۔ جنہاں ہتھاں کوں ہݨ توݨی ٻہوں سک ہئی رنگیجݨ دی، انہاں ہتھاں تے چھالے ہن، حنا دے ویݨ آندے ہن۔ اور جے راہ وچ رل ڳئی ہر آہ دی تاثیر کیا تھیسی۔ جے راہ وچ رل ڳئی ہر آہ دی تاثیر کیا تھیسی۔ او ایں واری وی ݙے کے نہ ڳیا تصویر کیا تھیسی۔ او ایں واری وی ݙے کے نہ ڳیا تصویر کیا تھیسی۔ اور میں ݙٹھا ہے خواب وچ اکھیں اڳوں جلدا ریہا ہے گلشن۔ میں ݙٹھا ہے خواب وچ اکھیں اڳوں جلدا ریہا ہے گلشن۔ سچیندا رہ ڳیاں ٻہوں دیر تئیں تعبیر کیا تھیسی۔ سچیندا رہ ڳیاں ٻہوں دیر تئیں تعبیر کیا تھیسی۔ اور جیں ہک اپݨے محل کیتے ہزاراں گھر اڄاڑے ہن۔ جیں ہک اپݨے محل کیتے ہزاراں گھر اڄاڑے ہن، او ایجھاں بے مروت محفلیں دا میر کیا تھیسی۔ جیں ہک اپݨے محل کیتے ہزاراں گھر اڄاڑے ہن، او ایجھاں بے مروت محفلیں دا میر کیا تھیسی۔ اور جیندی سئیں نوک تے پل پل تعصب پرورش پاوے۔ جیندی سئیں نوک تے پل پل تعصب پرورش پاوے، ݙسو ایجھیں قلم دے نال حق تحریر کیا تھیسی۔ ݙسو ایجھیں قلم دے نال حق تحریر کیا تھیسی۔ اور جیندی سئیں نوک تے پل پل تعصب پرورش پاوے، ݙسو ایجھیں قلم دے نال حق تحریر کیا تھیسی۔ اور جیندے اندر دی مسجد وچ بتاں دی روز پوجا ہے۔ جیندے اندر دی مسجد وچ بتاں دی روز پوجا ہے، اوندی اذان کیا تھیسی، اوندی تکبیر کیا تھیسی۔ جیندے اندر دی مسجد وچ بتاں دی روز پوجا ہے، اوندی اذان کیا تھیسی، اوندی تکبیر کیا تھیسی۔ اور جیڑھی سئیں سر دی چادر دے عذاب وچ مبتلا راہوے، جیڑھی سئیں سر دی چادر دے عذاب وچ مبتلا راہوے، محبت دے سفر دے وچ انا دی ہیر کیا تھیسی۔ اور اڄݨ توں کہیں ویں ایں شہر دے ماحول دا واقف۔ اڄݨ توں کہیں ویں ایں شہر دے ماحول دا واقف، اچانک چل ڳیا کاشف جے کچھ دا تیر کیا تھیسی۔ اور ہیں آدم دی اولاد ݙوہیں، وت فرق ݙسا اے کئیں پاتے۔ ہیں آدم دی اولاد ݙوہیں، مہر اختر وہاب صاحب۔ ہیں آدم دی اولاد ݙوہیں، وت فرق ݙسا اے کئیں پاتے۔ تیݙے لتھے جوڑے میں پاتن، گھن سوٹ شاہانہ تیں پاتے۔ اور اے ڳل وچ طوق غلامی دا، کیا اپݨے شوق توں میں پاتے؟ توں اوں مزدور کوں وی بھل ڳئیں، تیݙے سر تے تاج اے جئیں پاتے۔ او تیݙی دھی اے کار اتے جیڑھی روز دی سیر کریندی ہے۔ او کیندی ہے جو گھر تیݙے تندور تے روٹیاں لیندی ہے۔ او کیندی ہے جو گھر تیݙے تندور تے روٹیاں لیندی ہے۔ اور ہیں بکھے رات دے ݙینہہ تھی ڳئے، اڄ شام توں روٹی سستی کر۔ ہیں بکھے رات دے ݙینہہ تھی ڳئے، اڄ شام توں روٹی سستی کر۔ ساݙے گھر دی ہر شے تھی ڳئی اے لیلام توں روٹی سستی کر۔ تے ناشکری دے نہ ݙے ساکوں الزام توں روٹی سستی کر۔ بس اپݨے کولوں رکھ جیویں اسلام توں روٹی سستی کر۔ اور نہ صبر دی ول تلقین کریں، اساں کوئے نہ صابر روٹی ݙے۔ شالا بکھ دے ہوٹوں موت آوی، اے ملک دا جابر روٹی ݙے۔ اور اخباریں پاکستان دے وچ اے حال کراچی مارے ڳئے۔ اخباریں پاکستان دے وچ اے حال کراچی مارے ڳئے۔ ساݙے روزی خاطر کئی ڳبھرو ایں سال کراچی مارے ڳئے۔ اور کئی گھر ویران تھئے ہن سئیں، کئی لال کراچی مارے ڳئے۔ پیو ماء توں پچھاں کل جیندے ہن ٻال کراچی مارے ڳئے۔ اور اساں کل تاں جیندے بھیڄے ہن، اڄ لاشاں نہ سرکار ݙیوو۔ قانون اے کیڑھے ملک دا ہے، مزدور کوں گولی مار ݙیوو۔ سئیں شاکر حسین کاشف صاحب اپݨا انقلابی کلام عطا کریندے پئے ہن۔ انہاں دے بعد میں لیہ دے ممتاز شاعر تے کراچی کولوں بین الاقوامی ایوارڈ یافتہ شاعر سئیں میاں شمشاد حسین سرائی کوں گزارش کریساں، جیڑھے تھل ادبی اکیڈمی دے صدر تے بزم اہل قلم لیہ دے صدر وی ہن، انہاں کوں گزارش کریساں کہ اپݨے سرائیکی کلام توں نوازن۔ جناب میاں شمشاد حسین سرائی صاحب۔ سائیں صاحب صاحب مزداد صاحب۔ سرائیکی صاحب تے میݙے سرائیکی بھرا، فقیر دا سلام پہنچے۔ ہک سرائیکو سائیں کہ بے منتے سائیں دے ناویں ہیں، ساݙے ہتھ وچ پیار دی ونگ۔ بے منتے سائیں دے ناویں ہیں، ساݙے ہتھ وچ پیار دی ونگ۔ ساݙے ڳل وچ طوق غلامی دا، اساں اوندے زر خرید، کیہاں ساݙی عید۔ واہ، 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 واہ۔ قطعہ عرض ہے کہ اݙو جو وعدہ وعید کائنی، اݙو جو وعدہ وعید کائنی، سڄݨ سلوݨے دی دید کائنی۔ او خوش ہے غیریں دے نال رل کے، اساں غریبیں دی عید کائنی۔ عید دے حوالے نال ایویں ہک ݙوہڑا سائیں۔ اساں چپ دے روزے رکھ کے سائیں، اے عید منائی اوں نئیں پچھیا۔ اساں چپ دے روزے رکھ کے سائیں، اے عید منائی اوں نئیں پچھیا۔ اساں بݨ سوالی روپ دے وچ لب مہر سجائی اوں نئیں پچھیا۔ توڑے ݙکھ دے بھانبھڑ ٻلدے ہن، چپ دھاں سݨوائی اوں نئیں پچھیا۔ شمشاد میرات ای ہنجواں دی، ونڄ عید پچائی اوں نئیں پچھیا۔ اساں چپ دے روزے رکھ کے سائیں، اے عید منائی اوں نئیں پچھیا۔ اساں بݨ سوالی روپ دے وچ لب مہر سجائی اوں نئیں پچھیا۔ توڑے ݙکھ دے بھانبھڑ ٻلدے ہن، چپ دھاں سݨوائی اوں نئیں پچھیا۔ شمشاد میرات ای ہنجواں دی، ونڄ عید پچائی اوں نئیں پچھیا۔ تے توڑے موسم مست بہار گزر ڳئے، او نئیں آیا۔ توڑے موسم مست بہار گزر ڳئے، او نئیں آیا۔ وس ساوݨ مینگھ ملہار گزر ڳئے، او نئیں آیا۔ اساں منت دے روزے رکھ چھوڑے جیندی سک دے وچ۔ بزدار صاحب، اساں منت دے روزے رکھ چھوڑے جیندی سک دے وچ۔ اڄ عید دا وت تہوار گزر ڳئے، او نئیں آیا۔ تے تازہ ہک ݙوہڑا ہے سائیں کہ تیݙی اکھ ہے مسکن پیار دا چن، اکھ پھیر نہ سائیں برباد نہ کر۔ کیا بات ہے۔ تیݙی اکھ ہے مسکن پیار دا چن، اکھ پھیر نہ سائیں برباد نہ کر۔ انہاں اکھیاں دے اساں قیدی ہیں، ذرا دید ملا آزاد نہ کر۔ تے اساں اکھیاں وچ متاں وسدے ہوں، بے سوݨی کوئی شمشاد نہ کر۔ دل آکھے سخت عدالت ہے، اتھ رحم دی کوئی فریاد نہ کر۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ چند شعر غزل دے سائیں۔ جی، عطا ہووے۔ سرائیکی دے۔ عطا ہووے۔ کہ وکھو وکھرے میں خواب ݙیہدا ہاں۔ وکھو وکھرے میں خواب ݙیہدا ہاں، نویں لاندھے عذاب ݙیہدا ہاں۔ تے وت زمانے ہے رنگ بدلایا، خون پیندے نواب ݙیہدا ہاں۔ تے تن ترازو ہے زر دے محمل وچ، تن ترازو ہے زر دے محمل وچ، نت دا وکھرا نصاب ݙیہدا ہاں۔ تے قابل غور شعر ہے کہ نشے دی خاطر جوان نینگر دی، نشے دی خاطر جوان نینگر دی، ردی وکدی کتاب ݙیہدا ہاں۔ تے میکوں شمشاد یاد آ ویندے، جݙاں میں کھڑدے گلاب ݙیہدا ہاں۔ تے اساں مفلس کوجھے کملے ہیں، ہک ݙوہڑا یاد آ ڳئے سائیں۔ اساں مفلس کوجھے کملے ہیں، تساں حسن نگر دے شاہ ہو۔ اساں بردے تیݙے در دے ہیں۔ اساں مفلس کوجھے کملے ہیں، تساں حسن نگر دے شاہ ہو۔ اساں بردے تیݙے در دے ہیں، تساں آپ غریب پناہ ہو۔ تے میݙیاں سوچاں تیݙے ناویں ہن، میݙی سوچ دا ہر ہک ساہ ہو۔ ہے فرد جرم شمشاد اتے، ہر جرم دے آپ گواہ ہو۔ مہربانی سر۔ واہ واہ۔ سائیں میاں شمشاد حسین سرائیکی صاحب اپݨے بھرپور کلام کوں ادا کریندے پئے ہن۔ ایں موقع تے میکوں اپݨے استاد گرامی حضرت علامہ نسیم الیہ مرحوم مغفور دا ہک شعر یاد آندا پئے۔ او فرمیندن کہ توݨیں زخمی ہتھ ہمی وت وی قلم چاتی وداں۔ توݨیں زخمی ہتھ ہمی وت وی قلم چاتی وداں۔ ظلم دے کوفے دے وچ حق دا علم چاتی وداں۔ ظلم دے کوفے دے وچ حق دا علم چاتی وداں۔ تیکوں ہک ݙینہہ آوݨا پوسی میݙے معیار تے۔ توں وی لا گھن زور تے میں وی قسم چاتی وداں۔ توں وی لا گھن زور تے میں وی قسم چاتی وداں۔ انہاں دے بعد میں دعوت کلام ݙیساں ساݙے لیہ دے معروف و ممتاز شاعر سئیں پروفیسر شفقت بزدار کوں۔ جناب پروفیسر شفقت بزدار صاحب ساݙے تھل دامان سرائیکی سنگت دے بانی وی ہن تے انہاں نے ایں سنگت دے زیر اہتمام ہک رسالہ سرت لڑی وی شائع کیتا ہے، جیندے تقریباً چار شمارے شائع تھی چکے ہن اور پنجواں شمارہ انہاں دا عنقریب آندا پئے۔ اس توں علاوہ انہاں دا پہلا شعری مجموعہ کریہہ دا قرض وی آ چکا ہے، جیندی ہک یادگار تقریب رونمائی 15 مارچ کوں تھیندی پئی ہے، جیندے وچ ملک دے معروف و ممتاز اہل قلم تشریف گھدی آندے پن اور اپݨی او نوعیت دی ہک یادگار تقریب ہوسی۔ میں انہاں کوں دعوت کلام ݙینداں کہ او تشریف گھن آون تے اپݨے کلام کوں نوازن۔ سئیں شفقت بزدار۔ صاحب صدر، مہمانان خصوصی، معزز سامعین، السلام علیکم۔ میں تاں کیتی ہے فقط فریاد تیݙے شہر وچ۔ میں تاں کیتی ہے فقط فریاد تیݙے شہر وچ۔ رو پئے ہن لوک لا تعداد تیݙے شہر وچ۔ رو پئے ہن لوک لا تعداد تیݙے شہر وچ۔ سچ الایم تاں میݙے سر تے میݙے یاریں پچھیں لا ݙتے الزام بے بنیاد تیݙے شہر وچ۔ سچ الایم تاں میݙے سر تے میݙے یاریں پچھیں لا ݙتے الزام بے بنیاد تیݙے شہر وچ۔ بعد ساݙے کئیں بھلا رکھݨے محبت دا بھرم، کوئی شیریں ہے نہ کوئی فرہاد تیݙے شہر وچ۔ بعد ساݙے کئیں بھلا رکھݨے محبت دا بھرم، کوئی شیریں ہے نہ کوئی فرہاد تیݙے شہر وچ۔ اڄ کݙو ݙو ٻول ہمدردی دے سکھ آیا ہیویں، میں تاں کئی واری تھیاں برباد تیݙے شہر وچ۔ اڄ کݙو ݙو ٻول ہمدردی دے سکھ آیا ہیویں، میں تاں کئی واری تھیاں برباد تیݙے شہر وچ۔ ہر گھڑی الفاظ دے خنجر میݙا مقسوم ہن، ہے مہیا مستقل امداد تیݙے شہر وچ۔ تیݙا ہک رنگین فوٹو، خط، انگوٹھی، عید کارڈ۔ تیݙا ہک رنگین فوٹو، خط، انگوٹھی، عید کارڈ، ان بݨائی سے ایہا جائیداد تیݙے شہر وچ۔ نوجوانیں واسطے۔ تیݙا ہک رنگین فوٹو، تھلوچی صاحب، خط، انگوٹھی، عید کارڈ، ان بݨائی سے ایہا جائیداد تیݙے شہر وچ۔ اے تاں توں ائیں جو کݙاہیں شفقت دو ول آیا نوہیں۔ کئی دفعہ آندی ہے تیݙی یاد تیݙے شہر وچ۔ وݙے بخت دا سائیں ہم اڄڑ ڳیاں، میݙے اڄڑݨ دی تفصیل نہ پچھ۔ وݙے بخت دا سائیں ہم اڄڑ ڳیاں، میݙے اڄڑݨ دی تفصیل نہ پچھ۔ نئیں راہ وچ سکھ دا میل تھیا، پندھ کیتم کئی کئی میل نہ پچھ۔ کہیں حیلے ہجر دے مارے دا، ݙے ساتھ ہوا دی ہیل نہ پچھ۔ تیکوں حال تاں ہن ایویں حمدو ہݨ بزدار دے حال علیل نہ پچھ۔ تیکوں حال تاں ہن۔ کہیں حیلے سئیں، کہیں حیلے ہجر دے مارے دا، ݙے ساتھ ہوا دی ہیل نہ پچھ۔ تیکوں حال تاں ہن ایویں حمدو ہݨ بزدار دے حال علیل نہ پچھ۔ گھر تاں اتنا خستہ کائنی، تیݙی کار دا رستہ کائنی۔ گھر تاں اتنا خستہ کائنی، تیݙی کار دا رستہ کائنی۔ اپݨے آپ کوں پیش کریساں، میں کولوں گلدستہ کائنی۔ اپݨے آپ کوں پیش کریساں، میں کولوں گلدستہ کائنی۔ ڈھیر سیاݨے کھوہ وچ لہہ ڳئے، کھوہ دے وچ کوئی رستہ کائنی۔ ڈھیر سیاݨے کھوہ وچ لہہ ڳئے، کھوہ دے وچ کوئی رستہ کائنی۔ مستقبل محبوب ہے میݙا، ڳل ڳل ڳئیندا فستہ کائنی۔ مستقبل محبوب ہے میݙا۔ محبت دے سفر وچ تہمتیں دے جام سجدے ہن۔ محبت دے سفر وچ تہمتیں دے جام سجدے ہن۔ اساں ہیں اوں بلندی تے جتھاں الزام سجدے۔ اساں ہیں اوں بلندی تے جتھاں الزام سجدے ہن۔ قیامت تئیں سلامت رہ ونڄے اسمان پلکیں دا۔ قیامت تئیں سلامت رہ ونڄے اسمان پلکیں دا۔ ستارے تیݙیں یادیں دے اتھاں ہر شام سجدے ہن۔ ستارے تیݙیں یادیں دے اتھاں ہر شام سجدے ہن۔ چھوٹی جہیں ہک نظم پیش کریساں، جیندا ناں ہے دمانی۔ وت پت جھڑ دا موسم آ ڳئے۔ وت پت جھڑ دا موسم آ ڳئے۔ ات واری وی ادھلاپے دے سارے مال کوں ویچ کے سال دے داݨے گھنساں۔ ات واری وی ادھلاپے دے سارے مال کوں ویچ کے سال دے داݨے گھنساں۔ قرض تے کپڑے لٹے گھنساں۔ پل پل پینترے بدل کے پݙدے پیریں دے وچ۔ مل دا ہے الواوݨ اڄ کل، ہک ہک نال بݨا کے رکھداں، کیوں جو میں دمان دا وسداں۔ پل پل پݙدے پیریں دے وچ تھوہے وانگوں، مل دا ہے الواوݨ اڄ کل، ہک ہک نال بݨا کے رکھداں، کیوں جو میں دمان دا۔ بڑی مہربانی سئیں۔ سبحان اللہ سئیں، واہ، واہ، واہ۔ شفقت بزدار صاحب اپݨے کلام کول نوازدے پئن۔ میݙے استاد گرامی حضرت نسیم لیہ مرحوم فرمیندن کہ میکوں وی گھل آ ڳئی، ݙیوا وی اگھلاندا رہیا۔ میکوں وی گھل آ ڳئی، ݙیوا وی اگھلاندا رہیا۔ ہک ٹنڈاݨے دا میݙے گھر سوجھلا آندا رہیا۔ میکوں وی گھل آ ڳئی، ݙیوا وی اگھلاندا رہیا۔ ہک ٹنڈاݨے دا میݙے گھر سوجھلا آندا رہیا۔ پتہ نئیں میݙی غزل ہئی یا او وچھڑی کونج ہئی۔ پتہ نئیں میݙی غزل ہئی یا او وچھڑی کونج ہئی۔ لفظ وی روندے رہے، کاغذ وی کرلاندا رہیا۔ لفظ وی روندے رہے، کاغذ وی کرلاندا رہیا۔ جیڑھا ہا دریا دی مݨھ تے او سلامت رہ ڳیا۔ جیڑھا ہا دریا دی مݨھ تے او سلامت رہ ڳیا۔ جیڑھا ڈھا توں دور ہا کوٹھا او ڈھاندا رہیا۔ جیڑھا ڈھا توں دور ہا کوٹھا او ڈھاندا رہیا۔ استاد گرامی نے ہک ثقافتی نظم لکھی ہئی سئیں، ڄٹ بھرا۔ میکوں انہاں دی یاد ستیندی پئی ہے اور میں چاہنداں کہ میں انہاں دی او نظم پیش کراں جناب دی خدمت وچ۔ اجازت ہوئے تے میں نسیم لیہ مرحوم دی او نظم میں پیش کراں سرائیکی دی کہ ادھ ادھ راتیں جاڳ کے نندروں ڄٹ گادھی تے بگڑو ڳاوے۔ ادھ ادھ راتیں جاڳ کے نندروں ڄٹ گادھی تے بگڑو ڳاوے۔ پوہ دی ٹھاڈل سر تے چاوے، کپری دے وچ پاݨی لاوے۔ ادھ ادھ راتیں جاڳ کے نندروں ڄٹ گادھی تے بگڑو ڳاوے۔ پوہ دی ٹھاڈل سر تے چاوے، سر تے کچھ وچ لوٹا ڈھاک تے ٻالے، اے شودی اوں ڄٹ دی ذالے، ٹھلے کپڑے پاوݨ والا، ساڳ تے گھنگلوں کھاوݨ والا۔ اے گھنگلوں ٻڑکا کے کھاوے، اے مولی دیاں لذتاں چاوے، اے گھر وچ گندل پکواوے، ڄٹ دا ویلا تاڑ کے ٻاوے، ڄٹی کناں چاڑھ کے ٻاوے۔ ڄٹی کناں چاڑھ کے ٻاوے۔ جڑ جڑ ٻاون ٻال جھنڈولے، ایں ڄٹی دے لال جھنڈولے، پیو دے گوݙے نال جھنڈولے۔ ہک ٻئے کولوں ٹکر چھکن، ہک ٻئے دے او چھوݙے چھلن، لݨ دے کیتے کتے ٻلن، ڄٹ تے ڄٹی ݙیکھ کے کھلن۔ لݨ دے کیتے کتے ٻلن، ڄٹ تے ڄٹی ݙیکھ کے کھلن۔ ٻچڑے ہن تاں گھل گلزارے، ماء پیو دا دل باغ بہارے۔ صدقے تھی تھی ونڄے امڑی، توݨے کول نسی ہک دمڑی، ول ول چمے چٹی چمڑی، چم چم کے گردان پئی تھیوے، صدقے تے قربان پئی تھیوے۔ چم چم کے گردان پئی تھیوے، صدقے تے قربان پئی تھیوے۔ ڄٹ دا ایہو ترکہ مال اے، نال انہاں دے گھر خوشحال اے، ݙو دھی پتر تے ہکا ذال اے۔ نہ ٹھڳی کہیں نال کریندے، نہ کوئی دود پلال کریندے، محنت سارا سال کریندے، ملک کوں مالا مال کریندے۔ ایہو قوم وطن دے کیتے، ایں زرخیز چمن دے کیتے، ٹکر بھاڄی ان دے کیتے، گرمی سڑدے، دھپی ٹھردے، پالے ٹھردے۔ ایکوں ڄٹ کسان نہ آکھو، نرا پیرا دہقان نہ آکھو، کملا تے نادان نہ آکھو۔ ایندے نال نسیم دی دھڄ اے، ایندے ہتھ اچ قوم دی لڄ اے۔ ادھ ادھ راتیں جاڳ کے نندروں ڄٹ گادھی تے بگڑو ڳاوے۔ کیا بات ہے۔ نسیم لیہ مرحوم دی ثقافتی نظم دے بعد ہݨ میں لیہ دے بانی صحافی، دانشور تے شاعر سئیں رفیق خاور تھلوچی کوں گزارش کریساں کہ او اپݨے سرائیکی کلام نال نوازن۔ سئیں رفیق خاور تھلوچی صاحب۔ سرزمین سرائیکی تے لیہ دی دھرتی دے حوالے نال میں چند شعر پیش کریناں۔ اجازت ہے جناب؟ جھر جنگل، اے ٹولھے ٹٻے، ریت دے تاج محل۔ جھر جنگل، اے ٹولھے ٹٻے، ریت دے تاج محل، ایں سنڄ بر وچوں لنگھدی ہے یارو حضرت عشق دی ٹھل۔ ایں سنڄ بر وچوں لنگھدی ہے یارو حضرت عشق دی ٹھل۔ شعر عرض ہے جی کہ ہیں پتر اساں سندھ ساگر دے، ساݙی ماء ہے دھرتی تھل۔ ہیں پتر اساں سندھ ساگر دے، ساݙی ماء ہے دھرتی تھل۔ ایں چولستان دا پرچم ہے ساݙی روہی دا آنچل۔ ایں چولستان دا پرچم ہے ساݙی روہی دا آنچل۔ عرض کیتے کہ اے دیس فرید تے باہو دا، اے عشق وفا دا تل۔ اے دیس فرید تے باہو دا، اے عشق وفا دا تل۔ اتھاں سارے لوگ تھلوچی ہن، آیاں دی لاندھن کل۔ اے دیس فرید تے باہو دا، اے عشق وفا دا تل۔ اتھاں سارے لوگ تھلوچی ہن، آیاں دی لاندھن کل۔ شعر عرض جی کہ عشق نے تن من زخمی کیتا، عشق نے تن من زخمی کیتا، ڳئی شوخ جوانی ڈھل۔ عشق نے تن من زخمی کیتا، ڳئی شوخ جوانی ڈھل۔ میں کملی دیا سائیاں، وے کوئی تاں سنیہا گھل۔ میں کملی دیا سائیاں۔ عشق نے تن من زخمی کیتا، میں تعمیل کریندا پیاں۔ عشق نے تن من زخمی کیتا، ڳئی شوخ جوانی ڈھل۔ میں کملی دیا سائیاں، وے کوئی تاں سنیہا گھل۔ شعر عرض جی کہ یاداں دا ہک ساوݨ وٹھا، مونجھا دل بھر آیا۔ یاداں دا ہک ساوݨ وٹھا، مونجھا دل بھر آیا۔ کوئی من چنہاں کوں ڈھا لڳی، کوئی اٹھی پیار دی چھل۔ کوئی من چنہاں کوں ڈھا لڳی، کوئی اٹھی پیار دی چھل۔ مقطع عرض جی کہ چھوڑ نہ جا اے کوٹ چٻارے، موڑ مہاراں ول۔ تیں بن یار تھلوچی، ساݙی کون بھلیسی بھل۔ ایویں ݙو شعر عرض ہن مزید۔ میں تاں پورس بݨ ڳیاں من دا سکندر ویچ کے۔ میں تاں پورس بݨ ڳیاں من دا سکندر ویچ کے۔ فہم فرماؤ نا سئیں۔ میں تاں پورس بݨ ڳیاں من دا سکندر ویچ کے۔ ٻاہر دی دنیا سجایم اپݨا اندر ویچ کے۔ ٻاہر دی دنیا سجایم اپݨا اندر ویچ کے۔ اور دنیا ٻہوں ظالم ہے، مرضی نال نئیں جیوݨ ݙیندی۔ دنیا ٻہوں ظالم ہے، مرضی نال نئیں جیوݨ ݙیندی۔ ہݨ تاں خوش تھی آ ڳیاں دل دا سمندر ویچ کے۔ شعر عرض جی کہ سٹ گھتئی مجذوب کوں، خاور تھلوچی بݨ ڳیاں۔ سٹ گھتئی مجذوب کوں۔ خاور تھلوچی بݨ ڳئیں، کیا منافع مل پیا ہی ہک قلندر ویچ کے۔ مزید ایویں ݙو شعر میاں صاحب اجازت ہووے۔ نہ او پھوڳ نہ لئیاں لاݨے، نہ او پھوڳ نہ لئیاں لاݨے، اڄ ساکوں اتھ کون سنڄاݨے، اڄ ساکوں اتھ کون سنڄاݨے۔ بھڳی پئی ہئی اڄڑے ہاسے، بھڳی پئی ہئی، بھڳی پئی ہئی اڄڑے ہاسے، رل ڳئے ہن میݙے کوٹ ڈھنگاݨے۔ بھڳی پئی ہئی، جی، بھڳی پئی ہئی اڄڑے ہاسے، رل ڳئے ہن میݙے کوٹ ڈھنگاݨے۔ نویاں حداں ٻنے نہ رکھ، نویاں حداں ٻنے نہ رکھ، جاڳدے ہن اڄاں زخم پراݨے۔